بلوچستان کے شہر تربت کے مقام میں جمعیت علماء اسلام ضلع کیچ کے زیر اہتمام سیاسی شخصیت اور سابق ضلعی ناظم مراد جان گچکی اور کونسلر سردار دودا خان درزادہ کی جے یو آئی میں شمولیت اختیار کرنے پر ان کے اعزاز میں ویلکم پارٹی تقریب کا انعقاد کیا گیا، جس میں جے یو آئی کیچ کے امیر اور صوبائی نائب امیر خالد ولید سیفی، کیچ کے ضلعی سرپرست اعلیٰ مولانا غلام اللہ، مولانا عبدالحفیظ مینگل، مفتی ارشد، حافظ عبدالقدیر اور دیگر نے خطاب کیا۔ اس موقع پر مراد جان گچکی، دودا خان اور خالد ولید سیفی نے وش نیوز کو بتایا۔ اور جمعیت علماء اسلام ءِ مستریں خوبی ایشی کہ آئی ءِ نظم و ضبط، آئی ءِ ورکرانی کمٹمنٹ اور آئی ءِ قیادت ءِ دور اندیشی اور آئی ءِ قیادت ءِ جہد مسلسل، اے تمامیں فیکٹر اے گپ ءِ سرا انحصار کناں، مردمانا چی چیزاں چہ مردم کنونس باں، ایشاں چاراں، آئی منشورا چاراں اور یک عوامی جماعتے آئی محسوس کناں اور آئی تہا مردم جوک تر جوک شامل بوگاں۔ ما جے یو آئی ءِ کانسٹیٹیوشن ونتا، آئی ءِ ملاحظہ کتا، ما چارتا، آ قوم پرستانی کہ ہرچی کانسٹیٹیوشن ءِ آئین ءِ، آ انچو تحفظ جے یو آئی توکا رسی، ہر انسان ءَ را، توری اقلیت بہ بی یا و دگہ صوبائی مسئلہ مسائل بہ باں۔ ما پمیشا فیصلہ کتگ ات کہ واجہ مردم چریشاں چہ وترا کنارہ بکن و یک شریں جماعتے، یک قومی جماعتے کہ آئی ءِ نام جمعیت العلماء اسلام ءِ، ہمودا بیتیں مردم گرانتر بی۔ اسٹیج سیکرٹری کے فرائض مولانا جاوید نعمانی اور پروگرام کی نگرانی ضلعی ترجمان مولانا عبدالباسط فیضی کر رہے تھے۔ وش نیوز، کیچ۔